يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة فخلق منها زوجها وبث منهما رجالا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا الله قال الله ولا تموتن إلا وأنتم مسلمون بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنة فمن رغب عن سنة فلا يزال اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الله وملائكته يصلون জীবন যাপন করার তৌফিক দান করো।
তৌফিক দান করো আমিন উপস্থিত হয়েছি আজকে এই থেকে অনুষ্ঠান ছিলেন আমাদের সকলের নেক খাস না করো بحق لا